یہ سالن شالن بنی جاسی اس نا۔ چھوڑنی نہیں، یہ بچہ بھی نہیں چھوڑنا۔ شکار لگ گیا جی، ماشاءاللہ، زندہ باد، ویلکم۔ کیا بات ہے جناب، واہ جی واہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، جان نہیں دینا سی۔ اس کی بھی سٹو۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اجا نویں ولاگ جناب، شکاریاں نال ملاقات، منگلا ڈیم نی اپڈیٹ، پانی اپڈیٹ نا تے جناب منگلا ڈیم نی نا تے اے ہے کہ پانی بالکل کھلتے آ، سٹاپ ہویا، اگے چڑھنے نی گنجائش کونی، ہن ڈھلنے نے چانس، لیکن اے شکاریاں نال ماشاءاللہ گپ شپ ہوئی ہے، کوئی پنڈیوں آیا، کوئی جہلموں تو آیا، کچھ شکار لگنا، کچھ شکار لگنا، کچھ کونی لگنا، می دسو۔ اے تکو جی، انہاں کی شکار لگا، ماشاءاللہ جی، اے شکار اچھا، اے وی چنگی ہے مچھی۔ اے جناب، اساں تاں آخنے بچہ، لیکن اس نی غذائیت ٹھیک ہے۔ اے جناب زود ہضم تے اے جلدی اثر کرنے والی چیز ہے۔ شورا بنانا چاہے جناب تے چاہے کھان اس طرح، بلکہ شورا یا چاولاں واسطے۔ تے جناب، اجا نی اپڈیٹ جناب، شکاریاں نال مزید وی ملاقات کرساں۔ انہاں بھائیاں نال بڑی خوشگوار ملاقات ہوئی ہے۔ پنڈیوں آئے ساڑے مہمان۔ اگر میں انہاں کو پچھیا کوئی تکلیف، کوئی اس طرح نی کوئی وجہ ہے تو دسو۔ آخنے بالکل خوش ہاں، اج موسم بھی بہت اچھا ہوئی گیا۔ تے انشاءاللہ پر امید نا شکار انشاءاللہ لگسی لگسی۔ تے جناب آؤ پھر چلنے آں مزید شکاریاں نال گپ شپ، ڈیم نی اپڈیٹ دیساں تساں، آؤ پھر۔ ویلکم جناب، لو جی شکاری آ جا، بے شمار شکاری آئے نا، جمعہ جمعہ شکاری بڑے آئے نا۔ انہاں نال کوئی ملاقات تساں نی کرانے آئے۔ دیکھو بھائی ہور ویلکم کرنے ہیں جناب، خوش آمدید جناب، تساں ساڑے علاقے چ آئے ہو۔ تے ویلکم، موسٹ ویلکم۔ تے پانی نا وی جناب کوئی حساب نہیں، پانی وی جناب اتنا کہ فلو فل ہو گیا جی، فلو فل۔ تے پانی فلو فل ہو گیا، کھلی گیا۔ ہن تکو جی کتنے دیہاڑے کھلسی۔ تے جناب دیکھ لو نظارہ، کیا بات ہے، کیا سماں ہے۔ آہا ہا ہا، کیا بات ہے جی، کیسا نظارہ۔ اے جناب شکاری جناب پنڈیوں آئے، اجے انہاں کی شکار کوئی لگا، اللہ کرے لگے جی، بہت سارا لگے۔ چال ہونی ہے، چال ہو گئی ہے، ہو گئی ہے، چال کھنجی گئی ہے جی، واہ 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 واہ۔ چلو کوئی گل نہیں، پھر صحیح۔ چال لگسی، لگسی، اج پانی ٹھڈا، اج ٹھڈک ہو گئی ہے، اج موسم ٹھڈا ہے۔ کل نی، باقی دناں نی بنسبت پانی بالکل ٹھڈا۔ تے جناب مچھی لگسی ہے، مچھی چ شکار چنگا ہوسی جناب۔ لو جی، لالا جی بریڈ فور نی کوٹھی۔ اے جناب ساڑا زیرو پوائنٹ ہے، سمجھو کہ اساں جسلے ویڈیو بنانے آں، اسی ضرور ہائی لائٹ کرنے آں، اسی ضرور دسنے آں۔ لہذا جناب مچھی آنے کونی لگی، چال ہوئی ہے، لیکن مچھی لگی نہیں ہے۔ مچھی لگی کونی، او لاہ کے لے گئی ہے جی۔ دانا دنکا جوڑی خوراک لائی اس نے، لائی کے گھنی گئی ہے۔ لہذا ہن جلے آں انہاں شکاریاں نال جناب گپ شپ لانے آں۔ دیکھو جی کیسا جناب کھاڑک ڈیک نا نظارہ۔ لو جی شکاری آئے ہوئے بے شمار۔ شکاری، شکاری آئے ہوئے، پنڈیوں آئے، اللہ جانے کتھوں آئے۔ لاہوروں آئے، پشوروں آئے، کوئی پتہ نہیں، انہاں کی پچھساں، انہاں نال کوئی گپ شپ لاساں تے پھر۔ اتھوں تھلے رستہ کونی، بڈھا بندہ میں تے کچھ ٹہی نہ پیا۔ شکاریاں نا کوئی حساب نہیں جناب، انہاں نال گپ شپ لانے آں۔ اے نہ آخیں ستے نہیں، ویڈیو بنائی ہے تے بلکہ تکیں یوٹیوب تے باقی جناب آخنے کیا ہویا اس مڑی۔ اے لو جی، اے بھائی ہے جناب جہلموں توں آئے شکار کرنے واسطے۔ مچھی آنے کوئی پوڑے آئے، تھوڑا جہا دانا ایک نکا جہا، لیکن یہ کہ باقی شکاری بھی ادھر او بنے بنے بے شمار آئے ہوئے ہیں۔ لیکن اتھوں چلنا بڑا مشکل ہے ماڑے واسطے، ہن انہاں کول پجاں کس طرح؟ لو جی شکاری جناب پر امید مچھی جے لگی کسا کے بھی نہیں، یہ گل ہے؟ جی ہاں جی۔ کیا حال ہے محترم، تساں کتھوں آئے ہو؟ لو جی، جہلم نے شکاری، میں آخنا سنا پنڈی نے، جہلم نے، جہلم بھی بڑے دور ہے تے بڑا شوق ہے جی۔ ماشاءاللہ جی، اللہ کرے مچھی لگے، انہاں شکار فلو فل ہوئی جائے۔ تے جناب پانی بھی بالکل فل ہے جی، تے مچھیاں نا بھی زور، شکاریاں نا بھی زور، تے پانیاں نا بھی زور، پانی بلکہ کھلی گیا، چڑھی چڑھی کے تھکی کے کھلی گیا پانی۔ ہن لہنے نے چانس بس جلے لہسی الے لہسی، لیکن اجے فی الحال کھلتے آ بالکل ہی۔ تے پانیاں نی اپڈیٹ تے مچھیاں آلیاں نال بھی، شکارا آلیاں نال بھی گپ شپ ہوسی۔ تے جناب او اگے شکاری انہاں نال گپ شپ لاساں۔ باقی اے ویڈیو مکمل ہو جاسی تے پھر جناب تانوں جناب پانیاں نی اپڈیٹ انشاءاللہ نال ہی تے نال ہی شکاریاں نال۔ لو جی، لائف ان کشمیر 77، میرے چینل کی سبسکرائب کرو، شیئر بھی کرو، لائک کرو۔ اگر کوئی تجویز تساں کول ہے تے او بھی جناب کمنٹس وچ بھیجو۔ انشاءاللہ بہتر تو بہتر بنانے نی کوشش کرساں۔ تے ڈیلی نی بنیاد پر تکیا کرو، روزانہ انشاءاللہ ویڈیو منگلا ڈیم نے متعلق ہی ہوسی، کیونکہ منگلا ڈیم ہی نزدیک ہے ساڑے، اساں اتھے ہی رہنے ہاں۔ تے ایہہ نزدیک علاقہ لگنا، تے اس نی اپڈیٹ ڈیلی ہوسی انشاءاللہ۔ شکاریاں نی، اگر شکاری نہیں تے ویسے ڈیم نی۔ تے انشاءاللہ شکاریاں نال ملاقات ضرور ہونی ہے جلے اچھن اس علاقے وچ۔ تے اج جناب تہاڈے نال ملاقات ہوئی ہے جناب۔ تے باقی انہاں باقی نے نال بھی کرنے آں، نال نال ڈیم نی اپڈیٹ بھی، کیونکہ بڑیاں رونقاں ڈیم نی وجہ تو۔ بڑا سوہنا موسم، بڑا سوہنا مطلب ہے سماں، جگہ بڑی سوہنی لگنی ہے۔ پانی لہی جائے تو بالکل ویرانگی جی ہونی، لیکن او طریقہ، اس خوبصورتی کچھ ہور ہے، پانی نی کچھ ہور ہے۔ لہذا جناب نا شکاریاں نا گپ شپ ہو رہی ہے۔ تے جناب بھائی میرا چینل سرچ کرنے، اے میرے سبسکرائبر بن گئے سمجھو کہ۔ تھوڑی یہ قابو نہیں ہونی مچھی جی، ماشاءاللہ نکا جیا بچہ تے قابو نہیں ہونا بھائی ہوراں کولوں۔ السلام علیکم جناب محترم، کتھوں آئے ہو؟ آ جناب ساڑے مہمان پنڈی تھوں جی، ویلکم آخنے آں میرپور۔ تے او تو جیڑا دوا ڈیم ہے خانپور ڈیم کے تربیلا، اتھا کوئی پابندی ہے؟ او تو گھٹ لگنا، کم ہے شکار خان صاحب؟ نہیں، شکار تو ٹھیک ہے اتھے پر۔ چلو، یہ میرپور ٹھیک ہے نا، ماشاءاللہ، میرپور ٹھیک ہے۔ ساڑا میرپور ڈیم۔ السلام علیکم جی محترم، کیا حال ہے جناب؟ تساں بھی پنڈیوں آئے ہو؟ جناب ویلکم۔ اتھا مزہ بہت ہے، بالکل دندے بی کے جناب لاؤ جی، تے بیو تے سڑکا اپر ہی ہے جی۔ آہا ہا، اج واہ وی ہے، اج موسم بدلے راتی، نہیں تے پہلاں موسم جڑا گڑبڑ سی۔ تے او جناب نا، اے اج موسم بہت پیارا بدلیا۔ کیا بات ہے موسم نے جناب، تے شکاری شکاری، جدھر جلو شکاری شکاری۔ واہ جی واہ، اے جناب ساڑا علاقہ ہے، بلکہ میں اپنا ذاتی علاقہ جڑا ہے، جتھے کیکر شیکر، اے جناب علاقہ ساڑا اپنا سی تے ساڑا گراں سی۔ تے اے جناب کھاڑک ہے، کھاڑک بار بار تساں روزانہ دسنے آں، کیونکہ اے اس علاقے نے آں تے اے جناب نکا گراں ہن جتھے رہنے آں اساں۔ نکے اگے پچھے پانی پانی، ہر پاسے چواں پاسے پانی جی، کیا بات ہے۔ واہ جی واہ۔ لو جی جناب، آنے سن میں تساں مطلب ہے مچھی نے اکھوں دکھال دسو تے جناب چال ہوئی ہے۔ تے انہاں نے بقول وچ بچہ کوئی چھوٹی جی مچھی ہے، میں دعا کرنا ذرا بڑی وے، واہ واہ واہ، کمال وے۔ لیکن او آ گیا جی، آ گیا جی، آ گیا۔ اللہ جنے سنگھاڑا یا کیڑا، چھوٹی مچھی ہے جی۔ چھوٹی مچھی آ گئی جی، واہ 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 واہ۔ چلو پھر بھی چنگی ہے، سالن شالن بنی جاسی اس نال۔ چھونی نہیں ہے، بچہ بھی نہیں چھونا۔ شکار لگ گیا جی، ماشاءاللہ، زندہ باد، ویلکم۔ کیا بات ہے جناب، واہ جی واہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، جان نہیں دینا سی۔ اسی بھی سٹو بیگے وچ۔ شکار لگ گیا جی، بڑی گل ہے جی، بڑی گل ہے۔ او شکاری ادھر آئے، رکھسوس نا۔ شورا شورا بنی جاسی، سالن اس نا بنسی جناب، کیا کرنے ہو؟ اے بچے نا شورا بڑا طاقت والا ہونا، جس طرح چوزے نا ہونا۔ مچھی لگی جناب شکاریاں کی، تے بڑی گل ہے جی، انشاءاللہ اے امید ہے کہ سمجھو کہ مچھی نی افتتاح ہوئی ہے، ابتدا ہوئی ہے، تے انشاءاللہ اس نے باقی بھی لگسن انشاءاللہ، شکار لگسی۔ اللہ کرے جناب شکار لگے تے جناب خوشی خوشی گھر جان۔ اے جناب بھائی را جناب، اے پتہ نہیں کوئی پنڈی نے ہو؟ جی جی، پنڈی نے۔ ادھر سو گئے وے؟ تے ادھر کی ہن ادھر لاسو؟ جی جی۔ ٹھیک ہے۔ اچھا۔ پتہ اس نے جو آئی جانا نا۔ چاچو، ہماری ویڈیو بنانے لگے۔ آ بنا لو جناب، اے تکو جی، ٹینکی نی نشاندہی، واقعی میری گل سچ ہوئی ہے، وے ٹینکی نی جگہ پانی آ جاسی۔ پچھلیاں ویڈیو سن تکو تے او پانی تھلے سی تے ہن پانی آ گیا جی، فل ہو گیا پانی، اپنی حداں مکمل کر گیا، اپنی لمٹ پوری کر گیا۔ تے جناب، ہن اللہ نا آسرا، پانی لیسی، کدوں لیسی، کھلسی، کتنے دیہاڑے کھلسی، اے ہن گورنمنٹ واپڈا جانی ہے، واپڈا آلے جانن تے انہاں نا کم جانے۔ اساں اپنی ویڈیو لمٹ پوری کری ہٹی ہے، دسی اوڑی ہے تساں کی۔ اے جناب اپڈیٹ وی ہے، آخری خبر وی ہے، پہلی وی ہے۔ لو جناب، اے نال سر، اے پانی جناب، اے نشانی ہے جناب، آخری حداں کی چھونے آلی۔ پانی آخری حداں کی چھو گیا اور کھلی گیا۔ ہن تکو کیا ہونا۔ تے جناب تک کرو شکار۔ شکار وہ جگہ چینج کرنے آں، اجرت وچ برکت ہے۔ جگہ ٹھیک ہے۔ ہاں جی، بھائی ہوراں نے جگہ چینج کرنے آ، جانے نا جناب، مایوس کونا ہوئے۔ اے جناب، بھائی ہور جگہ چینج کرنے جناب، تے اے وی ماشاءاللہ جہلم تھوں آئے ہوئے ہیں جی۔ نہ، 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 میرپور جناب۔ اوئے میرپور نے جی، اپنے تے گھرے نے بندے تے جگہ جتھے مرضی چینج کرنے، انہیں کون ٹھاکنا۔ اے جناب ڈیم چینج کری چھوڑن، پانی لائی چھوڑن، اے جناب اشارہ کرن تے پانی لئی جائے تے جناب اے کون ٹھاکنا انہاں کی؟ پانی کی ملتے پھوک ماری سکائی وی چھوڑن تے پھر اے آوے انہیں کون پوچھنا؟ نہ، نہ، اے کری سکنے۔ کوئی نہیں، پھوکاں دے کم۔ اے کری سکنے، بڑے کھلے کھلے انہاں نے پہنچے نے، بڑے پہنچے بندے نے۔ ہاں، 9 انچ ہی رکھے نے پورے۔ 9 انچ پہنچے جناب، بڑے کھلے انہاں نے پہنچے نے تے بڑے پہنچے ہوئے نے۔ ٹھیک ہے، مہربانی دوست۔